زمان این جوانی هنرمند گلی سری سبد محفل ها بود، اما مشکلات زندگی او را مجبور ساخت که رو به مهاجرت مهنتی آورد. افتخار می‌خواست در روسیه کار کند و آرزوهای نجیب دلش را عملی سازد، اما کارش آمد نکرده به صدمه فلاکتبار دچار شد و از پای روان محروم گشت. اینک مدت 3 سال می شود که این جوان باهوش به بستر بیماری میخکوب است. بیایید سرنوشت تلخ این صنعتکاری با امر تقدیر خوار و زار گشته را از زبان خودش بشنویم. روسیه رفتیم. طول 1 سال همونجا در صنعتکارا کار میکردیم. سبب شد ما در صدمه دچار شدیم. دوباره سوی پیرسه کردیم. بالای هم اومدیم اینجا 3 آهن دیگه علش کردیم. 2 بار یک نوع توزه کردیم. 5 بار 6 بار پیرسه کردیم. که باید من سر وقت جراحت کنم. اوجه مستقون سیاه کرده خورده است. ایمو قیموچ اوجه با قیموچ گذشته است. همون رو باید که اما اینفکسی را کشیدنش در کاره نگفتی سن پروتیفرم را توبت کردن. لیکن هیچ جو گارانتی ندادیست، فقط هندوستان 95% گارانتی دادیست. اینجا میگن که توبت میشه لیکن وقت در کره نمیدونم چی. فقط اگر اینفکسی را فقط لچینی کده کشتنش در کره 5,000 تو که پیرس اینفکسیش توبت کردن شاید پس 20 روزی و اینفکسی توبت کردن بعد یا پیرس میکنن استخوان توزن میکنن بعد با لچینی میکنن. خیلی اگر پیرس حتما کنن اگر پیرس دوباره دوره برای که هزی استخوانی مجید داشتیسته ایش ممکنه که پیرس کنن حتما پیرس میکنن. ما 1-2 ماه پیش برای چی کردم خچم کردم اگر پیرس کنن تا $9,000 تا پیرسش میشه. وقتی که پیرس آورید کردم پیرس کردم اونجا آهن موندن اونجا پیرس کردن آهن موندن بعد 20 روز پس آهن موندن با پردم کرد گناه جمشید خیلی کردن که نشید با ایسارا پیرسه کردن توزه کردن 1 ماه دیگه خواه کردیم و جا موندادن. بعد یو جا اومدیم با هم خیلی بعدی 3 ماه پس بودم کرد چرک رو بودم کارم کرد. بعد با همه رسیه رو با 3 ماه پس سنیمت کردیم با همه جدی که آهن موندن. حوزه پوچه شما آهن؟ نه حوزه آهن سنیمت کردیم و نشتیسته قاق نشتیسته اینفکسی همون کنون پوچه همه گوشه سیاش طرفتیسته ونطوری همه استخوان چویی که میپوسه که میزنیش میرزه هم خیست پوسیده سته هم رنگی ناده معلومانده خداوند هیچ که در اونی سنگ موی را که رسک روز داده ما چی مو پروردگار ایهمه ده دوستوشته ترین در روی دنیا بندر شای که دورم رسیه ده ما 2 بچه ایم در زندگی ما کم بیچاره ما هم کدیسته ایم هرچی از زندگی همونی گوبین کدیسته حوز دیگه ما کور کده چی میتونم 5-6 ماه توبت کردم میکنم میرم یاد ما قشلو خانه دمیستم با میون 5-6 ماه دیگه چی دمیستم آرمی خیال بازی ما موی سنتیابر 2020 پیرسه کردم تا حاضر دیگه جون خستم نمیشه مو بعدی آهن گرفتن بسیاری بعد غم داد پوم 1 روز خیلی میشه که بوار که دیگه دجوگت خوب کردن شای سوزو کردن نه که ایس سنتیابر تو حاضر ده همجا خواهم کودکو میان نیستن 1-5-6 10 روز 20 روز با میرم خونه. فرزندم محتاجه که یک چی کردنش در کار. افتخار صاحبی 2 پسرچه دوست رو یک است و از همه بیشتر این 2 کودک معصوم از بیماری پدرشان اذیت میکشند. با بستر بیماری میخکوب گشتن پدر این 2 پسرچه شوخ و بی‌باک را در زندگی دل شکسته و مایوس ساخته است. بنیامین و انصار دلهای کوچک داشته باشند هم عذاب پدر بیمارشان را خیلی خوب احساس میکنند. فرزندان افتخار آرزو دارند که پدرشان هر چه زودتر شفا یافته و پا برخیزد و مثل پیشتر آنها را به سیر و تماشا برد. در برابر نزدیکان افتخار
инчунин ёру дӯстонаш низ аз бемор шудани ин ҷавони зиндадил сахт малул ва андӯҳгин ҳастанд. бояд як одами сеҳат бошад. аввалш дӯстону ҳампешагонаш омодаанд ки ба қадри тавон ва имконияти худ дар табобати ифтихор саҳм гузоранд, вале барои ҷарроҳии ин ҷавони ҳунарманд маблағи калон лозим аст. ифтихор Раҳимов яке аз беҳтарин дӯстони ман ҳаст, ки муддати 3-4 сол аст мешиносамаш ва ман дар бисёр аз тӯю маъракаҳо ӯро медидам ва бисёр аз ҳунараш хушам меомад ва вақте аз наздик шинос шудем, ҳисси наҷиби инсондӯстӣ ва ба қавли мо одамгарӣ дар вуҷуди ифтихор буд. имрӯзҳо ман вақти ифтихорро дар ин ҳол мебинам, гузаштаи ифтихор ба ёдам мерасад, ки ӯ чӣ гуна ҷавони чолок буд, ба қавли бо ду по дар ҷодаҳои пурпечитоби зиндагӣ роҳ мегашт ва имрӯзҳо рӯи бистари беморӣ ҳаст ва саъди бузургвор мефармояд, ки бани одам аъзои якдигаранд, ки дар офариниш зияк гавҳаранд. чӯ узве ба дард оварад рӯзгор, дигар узвҳоро намонад қарор ва мо дар дӯстӣ узвҳои ҳамдигар ҳастем. рости гап хеле мушкил аст он ҳолатҳое ки бо ифтихор мо якҷоя будем, он ҷарроҳиҳои вазмине ки гузарондан аз сар бародари мо дар яке аз ҷарроҳиҳош як ҳолате буд ифтихор, ки рости гап акно он ҳолата ифтихор худаш медонаву худо медона. ман рости гап шоҳиди ҳамун ҳолат шудам, хеле тарсидам ва пеш аз он модари ифтихор огоҳ набуд аз ҷарроҳие ки ифтихор гузарондан. хуб ҳамун ҳолате ки таъсири наркоз ба ин кас сахттар шуду, қариб ки аз ҳуш мерафт, рости гап девонавор худро ба ҳар тараф мезад. мехоҳад духтуро шаҳр доданд ки таъсири наркоз. модари меҳрубонам дар ҳамун ҳолат огаҳ ёфт аз беморхона. вақти ворид дидан шуд, тасаввур кунед барои як модаре ки фарзанда 28-29 сол тарбият карда ба кадом ҳолат гирифтор мешавад. хислати беҳтарини ифтихор ин аст, ки бар зами ҳамин қадар беморию ҷарроҳию маҷрӯҳие ки дар тан доранд, боз бачаи зиндадил ҳастанд. шукри худо, ки ҳамин хислата дар ин кас худованд насиб гардонида, ки бар ҳамаи ҳамун ҷароҳатҳои зиндагӣ, ҷароҳатҳое ки аз сар гузаронидан тоқат карданд то имрӯз. як бародари азизу қадрдон, дӯсти ҷонии мо, бародари қанди мо ифтихорҷон, ки ба як беморие ки гирифтор аст ва ҳамагон азизон наздикон медонанд, ки ӯ бемор аст, соҳиби фарзанд аст ва имрӯз дар як вазъияте қарор дорад, ки ба кӯмаки мову шумо ниёз дорад. ман аз ҷумла ба ҳамаи бародарону азизони дил, он касоне ки дӯст медоранд ин азизи дилро, моро, биёед якҷоя шуда дасти кӯмак дароз мекунем
چون هر کسی که بگیرد دستی درمانده خداوند انشاءالله برکتی او را میدهد و او را نیازمند میگرداند. از این خاطر میخواستم همه کسا یک جایه دست به دست به کمک این برادر باشیم. در اینجا یک برادری از همه برادری نزدیکی، برادری که دوستش می‌داریم، افتخار نام دارد، صاحب دو فرزند است و معیوب است. یک پاهش جراحی گرفته است، به نهایت جراحی وزبین است و کوشش و غیرت به جا آوردند، خواستند که یک سیستم خوبی را برای این مهیا کنند، اما مبلغ همین افتخار نمیرسد و خواهش آن را داریم که تمامی غریب بچه‌هایی هستند که باوری دارم که شما از همه بهترین شخصیت بزرگ هستید و دستگیری شما اولین درجه است. ما افتخار زیاده از 10 سال 11 سال است که ما افتخار را میشناسیم. از سال 2010 مدامی که با کنسرواتور ملی یک جای داخل شدیم، دانشجو بودیم، 2 سال برادر بودیم. در حقیقت بسیار یک شخص حلیم و مهربان و شخص با محبت بود نسبت همه ایال رفیقانش. در زندگی شخصا روزایی میشن که به ایال برادران نیاز دارند، چون اینه که بزرگان میگوین دوست اگر غمخوار باشد مثل او غمخوار باش، دوست اگر بیمار باشد دوست دلبردار باش، دوست اگر غمگین باشد در تلاش زندگی تا توانی دست او گیر و برادروار باش. به گفتگو به کل بیمی آشنا بیا، بیگانه نیستی که بگویم بیا بیا، بیگانه نیستی که بگویم بیا بیا. من همچون یکی از دوستانی نزدیک افتخار برابر گروهی کمک رساننده ها من نیز به کمک افتخار به جان آماده هستم و من آرزو میکنم که افتخار جان هر چیز زودتر صحت شوند و بالای سر این فرزندان دوسترویک خود سایبان باشد. چون نیاز به کمک ما دارد دست محبت، دست مهر، دست یاری دراز کنیم و من در برابر این برادرانی عزیزان دلی که یاری میرسانند یاری خیش رو میرسانم تا چین قدرت و توانایی و به شما نیز میگویم که اگر بگیرید دست درمانده انشاءالله خداوند برکت و اجر او را به شما میرساند. خواهان آن را داریم که یک کمک خود را برای این افتخار رسانید و ما هم شریک هستیم همراه شما کمک خود را برای افتخار میرسانیم. در برابر همون کسان یاران و برادرانی که خدمت خود را میرسانند ما نیز در خدمت این شخص خواهیم بود. افتخار طبیعتاً جوانی رحمدل است. زمانی که صحت و سلامت بود و سرایندگی میکرد وی همیشه به یتیمان، بیماران، معیوبان و دیگر افراد نیازمند دستیاری دراز مینمود. ولی گردش فلک کج رفتار امروز خود او را به کمک دیگران محتاج گردانیده است. امیدواریم که مشتریان سامانه آیله نسبت تقدیر افتخار رحیموف بی‌طرف نمانده و این جوان مریض دستیاری دراز می نماید.